اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ سان گڏ ساٿ ڏيندي نيوز اينڪر فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. ايران ۽ آمريڪا جنگ ختم ڪرائڻ لاء سفارتي ڪوششون تيز، چئن مسلم ملڪن جي پرڏيهي وزيرن جو اهم اجلاس ڪجهه دير ۾ اسلام آباد ۾ ٿيندو، پاڪستان، سعودي عرب، ترڪيه ۽ مصر جا پرڏيهي وزير شامل، جنگ جي خاتمي لاء ڪوششن ۽ وچ اوڀر جي صورتحال تي غور ويچار ڪيو ويندو، سعودي پرڏيهي وزير به پاڪستان پهچي ويو، اجلاس کان اڳ پاڪستاني ۽ ترڪ هم منصبن وچ ۾ ملاقات، خطي جي تازي صورتحال ۽ آمريڪا ايران ڇڪتاڻ تي غور، مصر جي پرڏيهي وزير جي به وفاقي وزير اسحاق ڊار سان ملاقات، خطي ۾ ڇڪتاڻ گهٽائڻ لاء سفارتي ڪوششون تيز ڪرڻ تي زور. اسحاق ڊار جو قطر جي وزيراعظم سان ٽيليفون تي رابطو، آمريڪا ايران ڇڪتاڻ گهٽائڻ تي غور ڪيو ويو. آمريڪا جو وڌيڪ هڪ جنگي ٻيڙو وچ اوڀر پهچي ويو. آمريڪي سينٽر ڪمانڊ جو چوڻ آهي ته 3500 آمريڪي فوجي وچ اوڀر پهچي ويا آهن. سامونڊي ٻيڙي ۾ جنگي جهاز ۽ ٽيڪنيڪل سامان به موجود آهي. ڊونلڊ ٽرمپ جي پاليسين خلاف آمريڪا ۾ ماڻهو روڊن تي نڪري آيا. واشنگٽن، نيويارڪ ۽ لاس اينجلس سميت وڏن شهرن ۾ احتجاجي مظاهرا، 3000 کان وڌيڪ هنڌن تي احتجاج، ملٽري بيس ڏانهن مارچ، مظاهرن ۾ هزارين عورتون ۽ مرد شريڪ، گو ٽرمپ گو ۽ نو ڪنگز جا نعرا، لنڊن ۾ ٽرمپ خلاف ڀرپور احتجاج، 5 لک کان وڌيڪ ماڻهن جي شرڪت. اسرائيل ۾ به جنگ جا مخالف ۽ امن جا حامي ماڻهو سراپا احتجاج بڻجي روڊن تي نڪري آيا. ايران پاڪستاني جهازن کي هرمز واري لنگهه مان گذرڻ جي اجازت ڏئي ڇڏي. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته ايران هرمز واري لنگهه مان پاڪستان جي 20 جهازن کي گذرڻ جي اجازت ڏني آهي. روزانو پاڪستان جا ٻه جهاز هرمز واري سامونڊي لنگهه مان گذرندا. پنهنجي ٽوئيٽ ۾ اسحاق ڊار وڌيڪ چيو آهي ته ايران طرفان اهو تعميري قدم آهي جيڪو خطي ۾ امن ۽ استحڪام کي هٿي وٺرائڻ ۾ مددگار ثابت ٿيندو. ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري ئي اڳتي وڌڻ جو واحد رستو آهي. جسقم بشير خان سربراهه ڊاڪٽر نياز ڪالاڻي ڪراچيء ۾ ساٿين سميت گرفتار، ڊاڪٽر نياز ڪالاڻي، پنهل زاريو، آصف بالادي ۽ ٻين کي پريس ڪلب ٻاهران حراست ۾ ورتو ويو. پارٽي اڳواڻ موجب جسقم بشير خان جي قيادت ڪراچي پريس ڪلب ۾ پريس ڪانفرنس ڪرڻ لاء آيل هئي. ڪڻڪ جي خريداري لاء سڄي سنڌ ۾ 109 خريداري مرڪز قائم، خيرپور ۽ ٺٽي ضلعن ۾ سڀ کان وڌيڪ خريداري مرڪز قائم ڪيا ويا، بدين ۾ 5، گهوٽڪي ۾ 5، بينظير آباد ۾ 4 ۽ حيدرآباد ۾ 2 خريداري مرڪز قائم، خوراڪ کاتي موجب دادو ۾ 4، جيڪب آباد ۾ 3 خريداري مرڪز قائم ڪيا ويا آهن. چڪ ويجهو جوابدار ڪارنهن الزام هيٺ گهر واريء کي قتل ڪري ڇڏيو، ڪچي جي ڳوٺ ڪالو قاد راڻي ۾ عورت شهرو قاد راڻي جتوئي بيدردي سان قتل. ذريعن موجب جوابدار گهر واريء سان ڪارنهن الزام هيٺ ٻه ڏينهن اڳ سوٽ راشد کي قتل ڪيو هو، جنهن واقعي کي خودڪشيء جو رنگ ڏيڻ جي ڪوشش به ڪئي وئي. دوداپور ويجهو ڳوٺ تي راڪيٽ لانچرن سان حملو، نينگريء سميت ٻه ڄڻا مارجي ويا، ڳوٺ محمد ملوڪ لوهر مٿان هٿياربندن حملو ڪري جديد هٿيارن جا منهن کولي ڇڏيا، فائرنگ ۾ صدام حسين لوهر ۽ نينگري ساجده لوهر موقعي تي ئي قتل، هڪ ڄڻو زخمي، واقعي خلاف وارث سراپا احتجاج، مقتولن جا لاش رکي ڌرڻو. حيدرآباد ۾ گهر مان عمرڪوٽ واسي پورهيت جو ڳلو ڪپيل لاش هٿ، لطيف آباد 5 نمبر مان لاش مليو، ثناء الله طور سڃاڻپ، پوليس جو چوڻ آهي ته واقعي جي هر رخ کان جاچ ڪئي پئي وڃي. اڳڙا ويجهو ٽريڪٽر ٽرالي ۽ موٽرسائيڪل ۾ ٽڪر، پيرسن فوت، ميرو واهڻ لنڪ روڊ تي حادثو، 57 ورهين جو ڀارو واسي دلبر مرکنڊ موقعي تي ئي فوت ٿي ويو، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس ٽريڪٽر ٽرالر کي تحويل ۾ وٺي ڇڏيو.